لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2021-يىل 2-ئاينىڭ 6-كۈنى. داۋامى لېكسىيەمىزنىڭ. قولۇڭدا پاسپورت بولسىمۇ، سېنىڭدىن ساقچى تەرەپ گۇمان قىلىدۇ. يەنى پاسپورتنى ھۆكۈمەت بەردى، بەرسىمۇ سېنىڭدىن گۇمان قىلىدۇ. سانىدان ھۆججەتلىرى مۇنداق ئاشكارىلىدى. ئۇيغۇرلاردىن پاسپورت ئالغانلار پاسپورت ئالمىغانلارغا قارىغاندا كۆپرەك تەكشۈرۈلىدۇ. چۈنكى ئۇ چەتكە چىقىدۇ، كىرىپ تۇرىدۇ-دە. شىنجاڭنىڭ سىرتىدا ياشاۋاتقان ئۇيغۇرلار گۇمانلىق. ئۇيغۇرىستاننىڭ سىرتىدا ياشاۋاتقان ئۇيغۇرلار گۇمانلىق دەپ بەلگە قويۇلغان كىشىلەردۇر. مەسىلەن، ۋېيخۇلياڭدا تۇرۇشلۇق بىر نەپەر ساقچى ھەپتىلىك دوكلاتىدا مۇنداق يازدى: تۆت نەپەر كىشى بېيجىڭغا بېرىپ، شۇ يەرنىڭ ئەھۋالىنى ئەكس ئەتتۈردى. يەنى ۋېيخۇلياڭنىڭ، ئۈرۈمچىنىڭ ئەھۋالىنى ئەكس ئەتتۈردى، بېيجىڭغا بېرىپتى. ئۇلارغا ئالاھىدە دىققەت قىلىش كېرەك. باشقا ئولتۇرۇشلۇق ئاھالىلەر بۇ يەردىن ھەرگىز ئايرىلىپ باقمىدى. شۇڭا ئۇلار بىتەرەپ قالدى، دېدى تەتقىقاتچى بلېر ئەپەندى. چەت ئەللەرگە مۇناسىۋەتلىك تېلېفون يازمىلار، سۆزلىشىشلەرمۇ تەكشۈرۈلىدۇ. تەڭرىتاغ رايونلۇق ھۆكۈمەت دائىرىلىرى دوكلاتىدا مۇنداق كۆرسەتتى: بىر نەپەر شوپۇر ھالقىلىق بىر دۆلەتكە تېلېفون بەرگەندىن كېيىن، جازا لاگېرىغا يوللاپ بېرىلدى. شۇنىڭدىن كېيىن دائىرىلەر ھالقىلىق دۆلەتلەرنى بېكىتتى. يەنى ھالقىلىق دۆلەتلەر دېگەن ئۇيغۇرغا مۇناسىۋەتلىك دۆلەتلەر دېمەكچى. دائىرىلەر نازارەت قىلىدىغان 26 دۆلەت، مۇھىمى مۇسۇلمان دۆلەتلەر ئىچىدىكى بىر دۆلەت. بۇ توغرىدا كىشىلىك ھوقۇقنى كۆزەتكۈچى خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتى دوكلاتىدا مۇنداق كۆرسەتتى: شىنجاڭ دائىرىلىرى بۇ دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتتە بولغان كىشىلەرنى نىشانغا ئالدى. سوئال سوراق قىلدى. تۇتۇپ تۇرۇشقا يوللاپ بەردى. ھەتتا نەزەربەند قىلدى. بۇ دۆلەتلەر جۈملىدىن، دىققەت ۋەتەنداش، ئافغانىستان، ئالجىرىيە، ئازەربەيجان، مىسىر، ھىندونېزىيە، ئىران، ئىراق، قازاقىستان، كېنىيە، قىرغىزىستان، لىۋىيە، نىگېرىيە، پاكىستان، رۇسىيە، سەئۇدى ئەرەبىستان، سومالى، سۇدان، سۈرىيە، تاجىكىستان، تايلاند، تۈركىيە، تۈركمەنىستان، ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى، ئۆزبېكىستان، يەمەن قاتارلىق دۆلەتلەردۇر. نېمىنى ھېس قىلدىڭىز شۇ تاپتا، ھۆرمەتلىك ۋەتەندىشىم؟ مۇشۇ لېكسىيەمنى سىز كۆرۈشسە ئاڭلايسىز. مۇشۇ دۆلەتلەر بىلەن ئۇيغۇرنىڭ نېمە ئالاقىسى بار، ۋەتەنداشلىرىم؟ خىتاي تىزىملاپ ئاپتۇ، بۇ دۆلەتلەر بىلەن نېمە ئالاقىسى بار؟ بۇنىڭ ئىچىدە پەقەتلا ئافغانىستان دەيلى، ئىككىنچى تۈركىيە دەيلى. مۇشۇ ئىككى دۆلەتتىن باشقا قايسى دۆلەتنىڭ ئۇيغۇر بىلەن ئالاقىسى بار؟ بۇنىڭ ئىچىدە ھېچقايسىسىنىڭ ئالاقىسى يوق. ئۇيغۇرلار بۇ دۆلەتنىڭ ھېچقايسىسىغا ئالاقىسى يوق. نېمىشقا خىتاي بۇنى تىزىملىۋالدى ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك دەپ؟ كۈلكىلىك بىر ئىش، ۋەتەنداش. داۋامىنى ئاڭلايسىز. ئەقلىي ئىقتىدارلىق ئەسۋابلار بىلەن نازارەت قىلىش. سانىدان ماتېرىيالىدا يەنە مۇنداق مەزمۇنلار ئاشكارىلاندى. يېقىنقى يىللاردىن بېرى ئەقلىي ئىقتىدارلىق ئەسۋابلارنى ئىشلىتىپ، نازارەت قىلىشقا باشلىدى. تەڭرىتاغ رايونلۇق، سەككىزتاش رايونلۇق ۋە ئۈرۈمچى دائىرىلىرىنىڭ دوكلاتلىرى ئاشكارىلىدىكى، IGOP، يەنى مەركەز سىستېما، مەركەزدىكى سىستېماغا يوللاپ بېرىش، ئۇقتۇرۇشىنى تارقاتتى. ئۇقتۇرۇشقا يەرلىك ساقچىلارنىڭ تەكشۈرۈشى كۆرسىتىلدى. بىر پارچە ھۆججەتتە مۇنداق ئاشكارىلاندى: 2018-يىلى پەقەت بىر ساقچى ئىدارىسى باشقۇرۇۋاتقان رايونغا مۇشۇ خىلدىكى ئۇقتۇرۇشتىن 40 پارچە ئەۋەتىلدى. بىز ئامېرىكا مەتبۇئاتى ئېلان قىلغان بىر پارچە سۈرەتتە ئۈرۈمچى شەھەرلىك ساقچى ئىدارىسى ۋە تەكشۈرۈش پونكىتلىرى ئىشلەتكەن. بۇ سۈرەتنى شۇلار ئىشلەتكەن. ئەقلىي ئىقتىدارلىق ئىشلىتىش تەرتىپلىرى ئادەملەرنىڭ چىرايىنى پەرقلەندۈرۈشكە باشلىغانلىقىنى ئاشكارىلىدى. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.